السلام علیکم ورحمۃ اللہ، صبح بخیر سئیں، اللہ پاک تساں ساریاں کوں خوش رکھے۔ سویرے سویرے ٹھڈی ہوا، اے اپݨی منزل لو ویندا ہر کوئی۔ اے خنکی، اے ساول، پکھیاں دی چہچہاہٹ۔ اللہ تبارک و تعالیٰ نے ساکوں ہک چانس ݙتے، اڄ ہک نویں سویر عطا کیتی ہے۔ اللہ کرے اے اڄ دی سویر تساں اساں سارے عالم اسلام بلکہ سارے جہان واسطے خوشی دا باعث بݨے۔ اے ہلکے ہلکے بادل، سوہݨی سوہݨی سویر، سوجھلا، تساں اساں ساریاں کوں ڈھیر ڈھیر مبارک ہووے۔ میݙی وستی، میݙی وستی دا خوبصورت ترین منظر، اے ساول، اے فصلاں، اے اللہ تعالیٰ ہر کہیں کوں بخش ݙیوے۔ اے خوشگواریت قائم رہے۔ اللہ مولا اساں تساں ساریاں دے اتے راضی ہووے۔ آؤ شروع کرینے ہیں اڄ دی ویڈیو۔ اللہ کریسی تہاکوں پسند ہوسی، میݙے نال رہسو۔ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ کل اساں جامپور ڳئے ودے ہاسے، پیشی ہئی ہک۔ اتھاں وکیل صاحب نے، اساں جیلے 10 وڄے پہنچوں، 9:45 وڄے، مخالف وکیل دا سنیہا ہے کہ میں 11 وڄے اوساں۔ ساکوں آکھیے سئیں 11 وڄے دا انتظار کرو۔ اساں آکھیے ہݨ گھنٹہ سوا اے کتھاں گزاروں؟ ہک وکیل ہے رشتہ دار، ہوندے کمرے دے وچ ونڄ ٻہندوں، چلو ٻٹ ڳاپی لا ٻہسوں۔ اتھاں ڳیوں تاں بجلی کائنا ہئی پہلے کنوں۔ بجلی آکھیے نا اوسی گھنٹے دے بعد، یعنی کہ 10:45 وڄے۔ خیر، اتھیں ٻہہ تے ہݨ اونکوں آکھݨ پئے ڳیوں کہ دوست، ہک سولر پکھا جو لوا کھڑا ویاں، ہک پلیٹ۔ اوں آکھیے کہ اتھوں ایئر کنڈیشن، یو پی ایس، بیٹریاں، پکھے متعدد بار اور ہکی رات اچ 14، 15 چیمبریں دے وچوں چور چا ڳن۔ چور وکیلیں نے چوریاں کر ڳن۔ ساݙی ہک ٻال ہے، سکول پڑھیندی ہے، انچارج ہے، اتھوں چھٹیاں جو تھین سکول دیاں نا، پکھے، یو پی ایس وغیرہ وغیرہ پٹ کرائیں اپݨے گھر آن رکھین سے کہ بھئی اے چوری نہ تھی ونڄن۔ میݙا والد صاحب نہر دے وچ میٹ ہوندا ہا، اے جیڑھا نہراں بݨیاں، ڈی جی کینال، جامپور کینال، اے ساریاں انہیں آپ بݨوایاں۔ او ݙسیندے ہن کہ ایندے اتے جیڑھے درخت رادھے کھڑن، اتھوں ݙندوݨ مسواک کوئی نہ کپیندا ہا ݙر کنوں۔ گورنمنٹ دی اے ݙر ہوندی ہئی، اے رٹ ہوندی ہئی۔ اڄ حالت اے ہک سرکاری ادارے اچوں، شہر دے ادھ دے وچ بار کونسل اچوں چور چوریاں کر ویندن، پتہ ہی نہیں لڳدا۔ اے میݙے گھر ݙو ونڄݨ والا رستہ ہے۔ ایندی سولنگ دی حالت تساں ݙیہدے پئے ہوسو۔ اے سڑک کنوں گھر تک ویندے ہوئے ساݙا جیڑھا کم بݨدے نا، او اساں سمجھ سڳدوں۔ ولا جیڑھی رہی سہی کسر ہے، او اساں آپ کڈھ ݙتی ہے۔ ہݨ میں تہاکوں ݙساں کہ اے کھالہا زمیندار سچے، اے ݙیکھ گھنو۔ اوں بالکل کوشش کیتی ہے کہ سڑک دے وچ آ ونڄے کھالہا۔ اوندا نتیجہ اے تھئے کہ جیڑھے ویلے مٹی پٹیج ڳئی ہے، پشتہ نہیں رہ ڳیا، او سلھاں ڈھاہݨ پئے ڳئے، اے ݙیکھ سڳدو۔ ایویں آہستہ آہستہ اے چیز تھی چکی ہے۔ بس اللہ کریم ہے، اللہ متاں کہیں ساݙے سیاستدان کوں توفیق ݙیوے تو ایہا رستہ ساݙا نواں کروا ݙیون، نہ تے پتھری دا علاج فٹ فاٹ تھیندے اتھاں۔ اللہ تبارک و تعالیٰ خیر کرے۔ زمین کلراٹھی ہے، سلھاں ڳل ونڄن، برباد تھی ونڄن۔ اور اے سویل دی بݨی ہوئی ہے، سݨدے پئے ہو تاں کوئی حیا کرائے۔ اے میݙا ہک چاچا بزرگ ہے، میں کہیا ونڄوں اوندے نال کچہری کروں۔ روڈ تے چڑھیا ہیں، ٹی آر گاڈر چاتی ویندے رکشہ، چھوٹے جیہاں پھٹا تے 20 فٹ اڳوں ودھیا تے 20 فٹ پچھوں، اے حقی ڈینجرس ہے لوکیں واسطے، اللہ تعالیٰ امان اچ رکھے۔ اے ہک چھوٹی سڑک توں ویندے پئے ہاسے چاچے دے دیرے دے اتے۔ چاچے دے ڈیرے دے اتے پہنچوں، اے مال مویشی اوندا ٻدھا پئے، نال کھٹڑے لاتھن۔ اتھاں میݙا دوست شفیق خان ٻیٹھا، اوندے نال کچہری کیتی سے۔ حاجی شمس الدین خان صاحب وی نال ٻیٹھے ہن، چاچا حاجی محمد بخش ٻیٹھا۔ بڑیاں سیر حاصل ڳالھیں تھین۔ یار بزرگیں نال ٻیٹھے کرو، اچھیاں اچھیاں ڳالھیں سݨݨ کوں ملدین، آدمی دے ایکسپیرینس اچ اضافہ تھیندے۔ اللہ تبارک و تعالیٰ اے کچہریاں قائم رکھے، اے محبتاں قائم رکھے۔ اساں یار اے انار دا ٻوٹا رہائی پیوں، ایکوں ڳیلڑ برباد کیتی ویندے، سارے انار ٹکے کھڑن، کھادے کھڑن، ایندا کیا دوا کروں؟ کوئی ہووے علاج تاں کمنٹ تے ݙسائے۔ اے سارے سابق صوبائی وزیر ہن نا، آبپاشی دے، سردار محسن خان لغاری، مینا بی بی، قمر خان یونین دے دورے تے آئے ودن۔ انہیں دیاں ڳالھیں سݨو بابا۔ اندر کمرہ ہے لیکن باہر نعمت ہے۔ درخت رہاؤ، درخت رہاؤ۔ اگر میری ویڈیو پسند آئی ہووے تو میرے چینل کوں سبسکرائب کرو چا، نال ویڈیو کوں لائک چا کریسو۔ میں کوشش کریساں ایویں چنڳیاں چنڳیاں ویڈیو بݨا کے تہاݙی خدمت پیش کریندا رہواں۔ کٹھے ہیں انشاءاللہ۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان رکھے۔ اجازت ݙیسو، اللہ حافظ۔